السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله وسلم عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. ባለፈው ትምህርታችን ላይ المعرب والمبني من الأسماء ተመልክተን ነበር። በጥቅሉ የሶስቱንም አህካም የሐርፍ የፊዕልና የአስማእን አይተን ነበር። قلنا أن الحروف كلها مبنية حروف ሁሉም مبني መሆኑን አሳልፈናል። ፊዕልን በተመለከተ الأصل في الأفعال البناء አብዛኛው ፊዕል ቢናእ ነው የተወሰነ ሲቀር ማለት ነው። እንደምታውቁት ፊዕል ሶስት አይነት ነው። ፊዕል ማዲ፣ አምርና ሙዳሪዕ። ማዲ ሁሉም መብንይ ነው። አምርም እንደዛው ሁሉም መብንይ ነው። ፊዕል ሙዳሪዕ إذا اتصل به نون التوكيد يبنى وكذلك إذا اتصل به نون النسوة ሁለቱ ኑኖች ከተቀጠሉበት መብንይ ነው የሚሆነው ፊዕል ሙዳሪዕ። ከዛው ውጪ ከሆነ ሙዕረብ ነው የሚሆነው። ፊዕል ሙዳሪዕ ብቻ ነው ከሶስቱ የፊዕል አይነቶች ሙዕረብ ማለት ነው። ስሞች ላይ ስንመጣ ከስሞች ሐርፍን የተመሳሰሉ የተወሰኑ ስሞች መብንይ ናቸው። ከዛው ውጪ ያሉት ሙዕረብ ናቸው። ولهذا قلنا أن الأصل في الأسماء الإعراب አይደለም። የተወሰኑ መብንይ የሆኑ አሉ ከሐርፍ ጋር የተመሳሰሉ። ይህም በተመለከተ እንድትሐፍዙት የተሰጣቸው የአልፍየት ኢብኑ ማሊክ 3 በይቶች ነበሩ። የሐፈዘ ማነው ከእናንተ ውስጥ የሐፈዘ? من الحروف مدني اسم جئتنا عن الفعل بلا تأثر وكافتقار أصلا. بارك الله فيك. بزي وكل حفظه 3 بيت ብቻ 300 አይደለም 3000 አይደለም 3 يحفظ ማነው? لابد من الحفظ። ወሳኝ ነገሮችም حفظ አለብን። በተለይ አብያት ሸዕሪያ ወሳኝ ናቸው። حفظ እዚህ በኩል حفظሃል። በዚህ ነጥብ ላይ 6 አይነት ስሞች መብንይ መሆናቸውን አሳልፈናል አይደል? 6 አይነት ምንድን ናቸው? من ናቸው? አንደኛ الضمائر والاسم منه معرب ومبني والاسم منه معرب ومبني لشبه من الحروف مدني كالشبه الوضعي ሚለው ላይ في اسم جئتنا ሚለው ላይ ያለው ምንድነው? الضمائر አንደኛ الضمائر والمعنوي في متى ሚለው ላይ ሁለተኛ الاسماء من استفهاميه اسماء الاستفهام ሶስተኛ እዚሁ ላይ اسماء الشرط وفي هنا ሚለው ላይ አራተኛው اسماء الاشاره وفي هنا ቀጥል وكنيابه عن الفعل بلا تاثر ሚለው ላይ አምስተኛው اسماء الافعال وكافتقار أصلا ሚለው ስድስተኛው أسماء الموصولة። እነዚህ ከስሞች ውስጥ ሐርፍን የተመሳሰሉ መብንያቶች ናቸው። ከዛ ውጭ ያሉ ሁሉም ሙዕረብ ናቸው። አንዳንድ ከዚህ ተጨማሪ መብንይ የሆኑ አስማዎች አሉ። ለምሳሌ الأعداد المركبة من 11 إلى 19 11 13 14 11 ብዬ ምን አልኩኝ?
13 ምክንያቱም 12 معرب ነው 12 ከመሃል معرب ነው في حالة الرفع 12 እንላለን أو 12 እንላለን في حالة النصب والجر ደግሞ 2 بالياء 2 في حالة الرفع 2 في حالة النصب والجر 10 የሚለው ሁለተኛው مبني على الفتح ነው 2 ላይ ራሱ ማለት ነው ሌሎች ከ11 እስከ 19 ሁሉም مبني على الفتح ነው مبني على الفتح ናቸው ግልጽ ነው አይደለም ለምሳሌ جاء 11 رجالا 11 رجالا 11 رجالا جاء بلان فاعل ነው አይደል 11 رجالا رأيت 11 رجالا سلمت على 11 رجالا 11 مبنيا في حالة الرفع وفي حالة النصب والجر مولا ك11 እስከ 19 ሌሎችንም አይተናል ከስም ኪታባችን ተርቲቡ መጀመሪያ ስለ ስም ነበር ስለ ስም አይተን ፊዕል ላይ ነበር የቆምነው ፊዕል ላይ ምን ይላል والفعل ضربان مبني وهو الأصل فعل لك عند اسم ضربان منه معرب ومنه مبني معنى مبني وهو الأصل فعل أصل مبني ومعرب ديهم دمو معرب مالك فعل وهو الفرع يعني وهو قليل مالك مبني كثير معرب قليل مالك والمبني نوعان كفعل مبني من لاچو ሁለት አይነት فعሎች ነው احدهما الفعل الماضي فعل الماضي مبني እንዳሳለፍ ነው وبناؤه على الفتح بناؤه على الفتح ذهب زيد إلى المدرسة ذهب فعل ماضي مبني على الفتح وبناؤه على الفتح إلا إذا اتصل به واو الجماعة فيضم إن مصدوش إذن يصرفنا أدل إذا اتصل به واو الجماعة ذهبوا يضم نحو ضربوا ستر من دنا اتصل به واو الجماعة وضم الباء ضربوا أو اتصل به ضمير رفع متحرك ضمير رفع المتحرك سكتل بدمو بالفه هنا ما سلفنان فيسكن ساكن هنا المالك نحو ضربت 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 ضربتما ضربتم ضربتن ضرب باء آخر عندنا سكون تاء سلتكتلبت لأنه ضمير رفع متحرك وضربنا ضمير رفع متحرك نهي سكتلبت فعل ماضي من هنا ساكن هنا مالت صنع الله هذه بقلالو من مالت انشلالن فعل ماضي قد يبنى على الفتح وقد يبنى على السكون وقد يبنى على الضم مالت هذا لما قلال مالت لما قلال اندي مالت انشلالن يبنى على السكون إذا اتصل به ضمير رفع متحرك ويبنى على الضم إذا اتصل به ماذا واو الجماعة ويبنى على الفتح إذا لم يتصل به ضمير رفع متحرك ولا واو الجماعة كل سنة لا والثاني الفعل الأمر وبناؤه على السكون فعل الأمر من الزو مبني مهون تنغاغرنال ولا فعلنا من دون فعل الأمر مبني على ماذا على ما يجزم به مضارعه إننا راسنا زتشغا زرزرو يسكمطلن من على وبناؤه على السكون نحو اضرب أو اضربنا
على السكون إلا إذا اتصل به ضمير تثنية أو ضمير جمع مذكر أو ضمير المؤنثة المخاطبة ممالة انشلالا إذا كان من الأفعال الخمسة هذا لا ألف واو ويم ياء كتكتلبت أفعال الخمسة هنا فمن دنيهن فعل حذف النون حذف النون نحو اضربا اضربوا اضربي صنعنا لا نونا حذف هذا الرجل مالت هي أفعال الخمسة يرنون وإلا المعتل فعل حذف حرف العلة حرف العلة حذف مرة نحو اخشى من حذف تدرجة من دنا حذف ألف بمن أوقنا ألف حذف مدرجون بمن أوقن بفتحه اخشى ميلو فتحة ميتقومن حذف يتدرجوا ألف نو مالت اغزو واو بمن أوقنا بضمة ارمي من دنا حذف يا بمن تاوقه بكسرة እንግዲህ ሙዕተል አኺር ሲሆን ነው ማለት ነው እነዚህ ሁለቱ ማዲና አምር መብንይ መሆናቸውን አሳልፈናል ሐለቱል ቢናእም አይተናል ምን ቀረን الفعل المضارع والمعرب من الأفعال الفعل المضارع ነገር ግን بشرط ألا يتصل به نون الإناث ولا نون التوكيد المباشرة نون التوكيد المباشرة ويم نون النسوة كتكتلبت مالت يزاني من هنا نون التوكيد كهنا مبني على ماذا مبني على ماذا على الفتح نون النسوة كتكتلبت مبني على السكون هنا كذا وجهه نحو يضرب يضرب منم يتكتلبت نون الا ما ادله يضرب فعل مضارع من دنو معرب نو مالت تقول يضرب علي اللص يضرب هذا لن يضرب علي أحدا لن يضرب منصوب لم يضرب مجزوم من دنا فعل مضارع سيهون رفع نصبنا جزم له اعراب يدرجان مالت اذا لم يتصل به احد النونين مالت فإن اتصلت به نون الإناث نون الإناث كتقتلبت بني معها على السكون كانون عند لي يكنبال بمن بسكون نحو والوالدات يرضعن عين لا يلو سكون بناء نون الإناث لتكتلبت مالت يرضعن وإن اتصلت به نون التوكيد المباشرة بني على الفتح نون التوكيد المباشرة مباشرة ميلون كذبت علينا مباشرة مالت بنوننا بفعل مهكل من ما ينتفاصل كليلا مالت يعني باجرون مالت انشلالن من الأفعال الخمسة كالهنا مالت من الأفعال الخمسة كهنا معرب نومي هنا من ممكن نون التوكيد بيكتلبت مالت صنع لهم يضرباني ميلون يضرباني تلالا نون التوكيد سيكتل من دنا معرب نومي هنا يذهبون واولا
يذهبون تلاله يذهبون واو حذف الدرجة هي صرف تمرتنا على كل حال يذهبون تذهبين نون التوكيد سكة نون التوكيد مباشر كالهونج ألف واو ياء كمحل كاله ألف كهونا باللبتي كتلال واونا ياء سيهون جن حذف الدرجة جن يا فعل من دنا معربنا مبني على الله صنع لهم يذهبون من دنا معرب فعل مضارع مرفوعنا مهان صنع لهم يذهبون سيهون ماذا تذهبين هي معربنا تذهباني هي من دنا معرب متى من الأفعال الخمسة كهنا ماذا ነገር ግን ኑኑ ተውኪድ ሲቀጠልበት ቡኒያ على الفتح نحو لا يسجنن ولا يكونن من الصاغرين لا يسجنن ኑኑ ተውኪድ ተቀጥሎበታል مبني على الفتح هي ኑኑ ተውኪድ الثقيلة ولا يكونن هي የሙስሐፍ رسم ላይ فتحتين تدرجوا بتنوين ነው የሚጻፈው ከሙስሐፍ ውጭ ግን ሲጽፈው ሁለት ኑን አድርገ ነው የሚጽፈው ሰማራለም የሁለተኛው ኑን ምንድነው ሳኪን ነው ولا يكونن لا يكونن ሰማራለም مباشر معناه نون التوكيد خفيفه منه ثقيله مبني على الفتح ነው የሚሆነው فعل المضارع وانما اعرب المضارع لمشابهة الاسماء فعل مضارع معرب ነው ስንል ለምን معرب ሆነ ከተባለ ከስም ጋር ስለሚመሳሰል ከስም ጋር በሸክል ይመሳሰላል ለምሳሌ ይላል يستقيم فعل አይደል مستقيم ከሚለው ስም ጋር ይመሳሰላል በሸክል ስለሚመሳሰል ብቻ كفعل المضارع من فعل مضارع كاسم قال سلام يمساسل معرب هنا الى لو عله سيفلق وعلى كل حال فعل مضارع من دنا على كل احوال معرب الا اذا اتصل به احد النونين مالت واما الحروف حرف متملكته بالفو اصلفنا مبنيه كلها حرف وسط من استثناء የሚደረግ የለም ሁሉም مبنيه ነው ስለዚህ እዚህ ኪታቡ የነገረን ባለፈው በጽሁፍ በምሳሌ ያየናቸውን ዝርዝር ጉዳዮችን الحروف كلها مبنيه والافعال اذا كانت ماضيه مبنيه او ماضي فعل الامر مبنيه او فعل مضارع اذا اتصل به نون التوكيد مبنيه او واذا اتصل به نون الاناث مبنيه او ከሁለቱ ውጪ ከሆነ ሙዕረብ ስምን በተመለከተ ደግሞ ما أشبه الحرف من الأسماء فمبنية كسم ውስጥ حرفን የተመሳሰለ مبني ነው ብለናል حرفን የተመሳሰለ የሚለው ውስጥ የሚገቡ ስድስት ነገሮችን አይተናል الضمائر اسماء الاستفهام اسماء الشرط نعم أسماء الإشارة أسماء الأفعال أسماء الموصولة كذلك قالوا معرب نعم باب معرفة علامات الإعراب سلازي إعرابنا بناءنا وكانال أهون يا إعراب علامات شنو من نايم يا إعراب علامات يرفع ينصب يا جرنا يجزم علامات شنو من نايم አንድ ከሊማ مرفوع ነው ስንል በመንደነው የምናውቀው ምልክቶች አሉት በضم ሊሆን ይችላል በዋው ሊሆን ይችላል አንድ ከሊማ መንሱብ ነው ስንል በምን አወቅ ነው ፈትሐ ሊሆን ይችላል አሊፍ ሊሆን ይችላል መጅሩር ነው ስንል በምን አወቅን ከስራ ሊሆን ይችላል ያ ሊሆን ይችላል አንድ ከሊማ መጅዙም ነው ስንል ምልክቱ ምንድነው ወይም አثሩ የጀዝሙ አثር ምንድነው ይባል ስኩን ሊሆን ይችላል حذف ሊሆን ይችላል እነዚህን በዝርዝር ሊነግራል ታዲያ እነዚህ መተሐፈዝ ያለባቸው ነገሮች ናቸው
በቁጥር ያስቀምጥልናል በቁጥር እናህፍዛቸዋለን ኢንሻአላህ للرفع 4 علامات لرفع አራት ምልክቶች አሉት الضمة وهي الأصل أصل ملكت ضمان يرفع أصلي هنا ملكت ضمان ليلو ضمان تكيوتشناج ضمة والواو والألف والنون وهي نائبة عن الضمة النازي سوستو دمو ضمان تكيوتشناج واو ألف نون وان وان تقالاچو وان واو ألف نون ከضማ ጋር ስንት ምልክቶች አሉት ለረፍዕ ረፍዕ አራት ምልክቶች አሉት ضማ ዋው አሊፍ ኑን ግልጽ ነው አይደለም ይሄንን መያዝ አለበት አንድ ከሊማ መርፉዕ ነው ስትል ضማና ዋን ضማና ዋን ዋው አሊፍ ኑን ማለት ነው ዋን ይሄ የረፍዕ ምልክቶች ናቸው ነገር ግን እያንዳንዱ ضማ ዋው አሊፍ ኑን علامة الرفع ሆኖ የሚመጡባቸው የተወሰኑ ቦታዎች አሏቸው እነዛንም ቦታ ማወቅ አለብን ከضማ ጀመረ فأما الضمة فتكون علامة الرفع في 4 مواضع አራት ቦታ ضማ አራት ቦታ ላይ علامة الرفع ይሆናል መጀመሪያ ማወቅ ያለብን አራት አለ ሁለተኛ ላይ ማወቅ ያለብን አራት አለ አይደል አራት የضማ ምልክቶች ስንት ናቸው አራት ضማ ዋን ከዛ የضማን ቦታ ስናይ ደግሞ ضማ ስንት ቦታ አላት አራት ሁለት አራት ይወሻለን ማለት ነው ለማሐፈዘ علامة الرفع ስንት ናቸው አራት ከዓላመቱ الرفع አስልዩ ዋው ዓላመቱ الرفع ሆኖ የሚመጣበት ቦታ ስንት ነው ضمه نعم ضمه علامة الرفع ሆኖ የሚመጣ ስንት ቦታ ነው አራት ቦታ እነዚህን አራት ቦታ ሊነግራሉ አንደኛው في الاسم المفرد اسم المفرد اسم مفرد ማለት ما دل على واحد ማለት الأسماء باعتبار العدد ينقسم إلى 3 أقسام مفرد مثنى جمع هذا اسم مفرد سنل مثنى الهنا جمع الهنا مالت انسان هذا اسم مفرد ما ليس بمثنى ولا مجموعا يعني ما دل على واحد كذا من على منصرفا كان أو غير منصرف منصرفا مهن يعني منون مالت منصرف مالت منون ما استوشى ما يستجلال منون غير منصرف غير منون تنوين مالت صرف مالت تنوين كسم تنوين ميقبل الله تنوينا ما يقبل الله تنوين ميقبل منصرف يبالا تنوين ما يقبل غير منصرف وهم ممنوع من الصرف ممنوع من الصرف ግን እነዚህን ከዘረዘረልን በኋላ ለብቻ የራሱ ባብ አለው ግልጽ ነው አይደለም በምክንያት ነው አንድ ስም ተንዊንን የማይቀበለው الأصل في الأسماء أنها منصرفة الأصل في الأسماء أنها منصرفة سموች ምንድናቸው منصرف ናቸው إلا إذا منع مانع من الصرف كصرف የሚከለክሉ ማኒዖች አሉ
ዘጠኝ ማኒዎች ዘጠኝ ከልካይ ነገሮች እነሱን ይነግረናል ወደፊት እንመጣለን ወደፊት ይመጣልናል ከነዚህ ምክንያቶች ውስጥ ምክንያት ሲገጥመው አንድ ስም غير منصرف ممنوع من الصرف ይሆናል ከዛ ውጪ ግን الأصل في الأسماء ምንድነው منصرف انا የሚቀላቀልብናል ወደፊት ቦታው ላይ እንመጣለን على كل حال ضمه علامه الرفع ሆኖ የሚመጣው አንደኛ ቦታ የት ነው الاسم المفرد منصرف የሚሆን غير منصرف منصرف ከሆነ ضمتين غير منصرف ከሆነ ضمه ብቻ እናደርጋለን ግልጽ ነው አይደለም زيد رجل طيب زيد منصرف ስለሆነ ማለት ነው ግልጽ ነው አይደለም ابراهيم رجل طيب ابراهيم ግን غير منصرف بضمه ብቻ ابراهيم እንላለን زيد بتنوين منصرف ከሆነ بتنوين غير منصرف ከሆነ ያለ ተንዊን ضمه እናደርጋለን ማለት ግልጽ ነው አይደለም አንደኛ اسم مفرد የضمه ቦታ علامه الرفع ሆኖ የሚመጣው አንደኛ اسم مفرد ምሳሌዎችን እናመጣለን نحو قال الله ሚለው ላይ الله فاعل ከዚህ በፊት አጅሩምያ ላይ አይተናል ወደፊትም ፋኢል ማለት ነው ሁክሙ ምንድነው እናያለን ፋኢል ከሆነ ሁሉ ጊዜ መርፉዕ ፋኢል ሁሌ ሁክሙ ምንድነው መርፉዕ ስለዚህ አላሁ መርፉዕ ነው ማለት ነው علامه الرفع ላይ ስንመጣ ምን እንላለን ضمه ظاهره على الاخير قال الله منصرف ነው ነገር ግን አሊፍና ላም ስላለው አሊፍና ላም ያለበት ስም ተንዊንም በተጨማሪ አይቀበልም ከሁለት አንዱ ነው የሚሆነው ወይ ተንዊን ይኖራል ተንዊን ከሌለ አሊፍና ላም ይኖራል ግልጽ ነው አይደል እንጂ ምንድነው ይሄ منصرف ነው واذ قال ابراهيم قال فعل ماضي مبني على الفتح ابراهيم فاعل مرفوع علامه رفعه ضمه ظاهره في اخره ابراهيم ታዲያ ምንድነው مرفوع ነው علامه الرفع ምንድነው ضمه ግልጽ ነው አይደል ነገር ግን ኢብራሂም ምንድነው غير منصرف للعالميه والعجمه ወደፊት እንመጣበታለን ዓለምኛና ዑጅማ ምክንያቶች ስላሉ ምን ይሆናል غير منصرف ያለ ተንዊን ኢብራሂሙ ነው ምንለው وإذا قال موسى ሶስት ምሳሌዎች ፋኢል የሆኑበት ቦታ ነው ያመጣለን ሙሳም እንደዚሁ ፋኢል مرفوع وعلامه رفعه ماذا ضمه مقدره على الالف منع من ظهورها تعذر مسح زين الإعراب التقديري ባለፈው ኢዕራብ ስንት አይነት ነው ብያችኋለሁ ኢዕራብ التقديري ኢዕራብ التقديري ምን ማለት ነው አኺሩ አሊፍ ወይ ዋው ወይ ያ የሆኑ ስሞች ወይም ፊዕሎች ኢዕራብ የምናደርግበት ሁኔታ
إذا كانت الكلمة آخرها ألف يقدر جميع الحركات للتعذر. الصنارة لا جميع الحركات. مثالي نعم سم لا ينو لنقروا الشيء هنا النازو لمانيوم يقدر جميع الحركات للتعذر. لمثالي موسى جاء موسى جلس الفتى فمن الساعات موسى فاعل سلونا مرفوع علامة رفعه من دنا من له ضمة مقدرة على الألف هي ألف نو هذا سلازي ألف من ما ينتحرك يقبلهم للتعذر تعذر يتعذر أن يقبل الحركات كلها منم يستحيل منم ما يتسلم ألف فتحة درجة ألف فتحة من دنا ألف فتحة تمسو من دنا ها هذا لا ألف كسرة هذا لا ألف ضمة هذا لا همزة من له همزة ألف جن فتحة يهونم سجمر كسرة يهونم سجمر ضمة يهون حركة يكبر كل سنة لا من ما ينت حركة يكبر مالك سلذي جاء موسى مرفوعنا علامة رفعه من دنا ضمة مقدرة على الألف منع من ظهورها التعذر كذلك جلس الفتى كل سنة لا ይሄንን ላለመደጋገም ዛሬ እንጨርሰውና رأيت الفتى رأيت فعلنا فاعل فتى مفعول به ነው ወደፊት ኢዕራብ አያስጨንቃቸውም እንማረው ስለ علامه الاعراب ኢዕራብን ወደፊት ፋኢል ምንድነው መፍዑል ምንድነው ሙብተዳ ምንድነው ኸበር ምንድነው ከዚህ ደርስ አንፃር ስላልተማርናቸው ማለት ሌላ ደርስ ላይ ተምራችሁ ሊሆን ይችላል ወደፊት እናያለን رأيت الفتى ስንል መንሱብ ነው علامه نصبه ماذا فتحه مقدره على الالف منع من ظهورها تعذر سلمت على الفتى على كالا والجزي مجرور نادر على حرف الجر الفتى مجرور بعلى وعلامة جره ماذا كسرة مقدرة على الألف منع من ظهورها التعذر عليك كل ألف كونه ألف لازمة كسب في فتحة اللو ألف سم لي نزينة سم سناجين الاسم المقصور يباله الاسم المقصور يباله اسم مقصور هو الجزء من لانه علامة الرفع علامة النصب وعلامة الجر هو الجزء من لانه مقدر للتعذر الصنارة لا ولتني
إذا كانت آخرها ياء قبلها كسرة الكسرة كالقاضي የሚለውን ብንወስድ ያ አለ አይደል መጨረሻ ላይ ያ አለ ይህ ያ ከሱ በፊት ምን አለ ከስራ አለ ጽና አይደለም በዚህ አይነቱ الاسم المنقوص ይባላል اسم المنقوص ይሄ ምን አለን اسم مكسور اسم منقوص ይባላል الاسم المنقوص كالقاضي قاضي في حالة الرفع وفي حالة الجر يقدر الحركات مثال جاء فعل ماضي مبني على الفتح لا محل له من الإعراب القاضي فاعل علامة رفعه فاعل مرفوع علامة رفعه ضمة مقدرة على الياء ضمة مقدرة على الياء منع من ظهورها الثقل هي تعذرنا زيادة مؤمنة إذا كانت آخرها ياء قبلها كسرة من يقدر علامة رفعها وجرها علامة رفع ايتنا لا من دنا تقدير من نادرجو علامة رفعنا علامة الجر للثقل ضمة عندهم كسرة ስለሚከብድ ስለማይቻል አይደለም ካሊፍ ይለያል አሊፍ ምንም አይነት ሐረካ መቀበል አይቻልም አሊፍ ላይ ምንም አይነት ሐረካ ማድረግ አይቻልም ያ ላይ ይቻላል አይቻልም ይቻላል جاء القاضي ይቻላል አይደል جاء القاضي ይቻላል ግን ከባድ ነው ምላስ ላይ ይከብዳል ስለሚከብድ للثقل من እናደርጋለን علامة الرفع مقدر እናደርጋለን جاء القاضي قاضي فاعل مرفوع وعلامة رفعه ضمة مقدرة على الياء منع من ظهورها ماذا ثقل كل صناره له مررت بالقاضي وحرف الجر القاضي مجرور بباء وعلامة جره ماذا كسرة مقدرة على الياء منع من ظهورها ماذا ثقل كانت مررت بالقاضي شللا كسرة ይቻላል مررت بالقاضي ነገር ግን ከባድ ነው ስለዚህ مررت بالقاضي ነው ማለት مررت بالقاضي ምን እናደርጋለን ከስራውን ሙቀደር እናደርጋለን ነገር ግን ነስብ በሚሆን ሰዓት ምን ይሆናል ሐረካው ظاهر ይሆናል ሐረካው ፈትሐ ظاهر ይሆናል ፈትሐ ቀላል ስለሆነ ስለማይከብድ ምን እንላለን رأيت القاضية كل صنار له رأيت القاضية عندنا من القرآن له
أجيبوا داعي الله أجيبوا داعي كون አይደለም ግን ያ ላይ ምን ተደረገ ፈትሐው ግልጽ ሆነ أجيبوا داعي الله أجيبوا فعلنا فاعل ነው داعيا مفعول به منصوب علامة نصبه فتحة ظاهرة ግልጽ ነው አይደለ ሶስተኛ إذا اتصل به ياء المتكلم إذا اتصل به ياء المتكلم إذا اتصل به ياء المتكلم مثالي هذا كتابي ياء المتكلم يعني يمجمرا سو تناغاريون يميطقم ضمير كتابي بيتي أخي جوالي يمساسلوت يا كتقتلبت يقدر جميع الحركات قدروا ነገር ግን እዚች ጋር ምንድነው የምንለው يقدر جميع الحركات ቦታውን ግን ተቅዲር የምናደርገው حركاውን ኢዕራቡን መች የቱ ጋር ነው قبل ياء المتكلم قبل المتكلم هذا كتابي هذا مبتدا كتابي خبر مرفوع وعلامة رفعه ضمة مقدرة على ما قبل ياء المتكلم كياء المتكلم بفيت ضمان تقديرنا رجلا مثالي هذا كتابي ميلو لاي سنت كلمة نو كتابي ميلو سنت كلمة ها كتابي ميلو ብቻ ስንት ከሊማ ነው كتابና ያ ሁለት ናቸው አይደል كتاب ራሱን የቻለ ከሊማ ነው ያ ደግሞ ሌላ ከሊማ ስለዚህ ኢዕራብ የምናደርገው ያ ላይ ሳይሆን ባ ላይ ነው هذا مبتدا كتابي خبر ሁልጊዜ مرفوع علامة رفعه ምንድነው ضمة مقدرة على ما قبل ياء المتكلم كيا በፊት ያለ የመጨረሻ የከሊማው ፊደል ላይ ባ ላይ ማለት ነው እዚህ ጋር لمن لاشتغال المحل بحركة مناسبة كل سنة لا لاشتغال المحل بحركة مناسبة با كصوابها لا يا الله لا يا دغمو ميمچو የትኛው حركة ነው كسرة ስለዚህ በከስራ مشغول ሆናለች ቢ المشغول لا يشغل ها ስለዚህ ባ ምንድናት مشغول بالكسرة በከስራ مشغول ስለሆነች ሌላን حركات ተቀበለም ምን እንላለን كتابي مرفوع وعلامة رفعه ضمة مقدرة على ما قبل ياء المتكلم لاشتغال المحل بحركة مناسبة كل سنة لا يتاريا من لينو رفع لي ضمة رأيت كتابي من دنو رأيت فعلنا فاعلنا كتابي لمو
مفعول به منصوب وعلامة نصبه لك النزيه وعلامة نصبه فتحة مقدرة على ما قبل ياء المتكلم لمن لاشتغال المحل بحركة مناسبة كسران بيون اندزون كسران بيون من تلاله لا مثالي سلمت على أخي مجرور بعلى أرلا أخي مجرور بعلى وعلامة جره كسرة مقدرة على ما قبل ياء متكلم لاشتغال المحل بحركة مناسبة مكنياتهم هي كسرة سلمت على أخي سل يالو كسرة لا ياء مناسب هونچوا كسرة انجي من አይደለችም የኢዕራቡ ከስራ አይደለም የኢዕራቡ ከስራ አይደለም ስለዚህ ከስራ ላይም ضم ላይም فتح ላይም ምንለው ምንድነው فتحة مقدرة ضمة مقدرة كسرة مقدرة على ما قبل ياء المتكلم لاشتغال المحل بحركة مناسبة ግልጽ ነው አይደለም ይህ ስም ላይ ነው እነዚህ ያዝናቸው ማስታወሾች ምን ላይ ናቸው ስም ላይ ናቸው ፊዕል ላይ ሲሆን ፊዕል ላይ ምን የለም ጀር የለም ምንድነው ያለው ረፍዕ ነስብና ጀዝም ነው ያለው ረፍዕ ላይ መጨረሻው አሊፍ ከሆነ ከዚህ ጋር አይለይም ምንድነው የምንለው ضمة مقدرة على الألف واو كهنا اندزاو مثالي يرضى محمد بما قدر له يرضى من دنا مجرشو ألف ما يرضى فعل مضارع مرفوع لتجرده من الناصب والجازم ودفت يقلز الله مرفوع وعلامة رفعه ضمة مقدرة على الألف منع من ظهورها تعذر يدعو محمد الضيف الأمثالي يدعو آخر من دنا واو يهفي علينا ينالو آخر واو هنا سم يلنا آخر واو هنا سم يلم بعربية آخر واو مهنا فعل بتان فعل مضارع يدعو ستل من دنو فعل مضارع مرفوع وعلامة رفعه ضمة مقدرة على الواو منع من ظهورها ماذا واو سيهون ثقل واو سيهون عندهم دمو يا سيهون اندزو تمساسين يا سيهون مثال استي مثال أنتو يرمي محمد من الرمح يرمي محمد الرمح يرمي فعل مضارع مرفوع علامة رفعه ضمة مقدرة على الياء منع من ظهورها ماذا ثقل واونا ياء لا ثقل ነው ምንለው አሊፍ ላይ ምንድነው تعذر ነው ምንለው ስም ላይ ሲሆን መጨረሻ አሊፍ የሆነ اسم من يباله اسم مكسور آخر ياء هنا منقوص هنا فعل لا يجن آخر ألف مهن واو مهن ياء مهن من له الفعل المعتل من له فعل من له معتل من له فعل معتل تاريا رفعته كلهم مقدر ألف لا تعذر واونا ياء لا ثقل نصب لا يجن ألف لا እንደተለመደው ምንም حركة አይሸከምም ዋውና ያ ሲሆንስ فتحان ይቀበላል فعل ላይ ምን እንላለን لن يدعو لن يرمي ግልጽ ነው አይደለ فعل ላይ ማለት فعل ላይ من قرب جزم قرب جزم ላይ አሊፍ የሚሆን ዋው
ወይም ያ حذف ነው የሚደረገው لم يرضى لم يدعو لم يقضي ግልጽ ነው አይደል فعل ከሆነ ጥያቄ فعل መጨረሻው አሊፍ ወይ ዋው ወይ ያ ከሆነ ምን ይባላል معتل ይባላል معتل ከሆነ في حالة الرفع ምንድነው የሚሆነው في حالة الرفع يقدر جميع الحركات ضمام فتحام ضماننا فتحان وليلا حركة إلا من لي فعل لي أدلا آخر واو ويم ياء بتشاكو هنا في حالة النصب من هنا في حالة النصب كونه فتحة ظاهري هنا تشكري له أنا أدلا في حالة الجزم دمو فعل من هنا صوستم ألف واو ياء حذف الدرجات كل أنا أدلا فعله هنا اسم كونه اسم منقوص اسم مكسور كونه اسم مكسور مالت آخره ألف لازمة قبلها فتحة هنا اسم مكسور كونه من هنا كلهم حركات مقدرة هنا في حالة الرفع في حالة النصب في حالة الجر اسم لا ماله اسم منقوص كهنا آخر يا كهنا ماله من هنا في حالة الرفع في حالة الرفع رفع عليه مقدر هنا عدلا نصب ليس ظاهر هنا جر لي مقدر هنا جرنا رفع مقدر هنا نصب قل ظاهري هنا كل سنة عدلا كل سنة إعراب تقديري ጥያቄ ያለው ያልገባችሁ ይታለፈ የተዘለለ ነገር አለ ያልገባችሁ ነገር ኢዕራብ ተቅዲሪ ላይ ስምና ፊዕለን አይተናል አይደለም ስም ከሆነ አኺሩ አሊፍ ከሆነ ምንድነው يقدر جميع الحركات ويسمى اسما مكسورا كل سنة አይደለም آخر ياء كهنا دغمو يقدر الضمة والكسرة ويظهر الفتحة ويسمى اسما منقوصا سمه هنا أبك هذا لا فعل ليس المتى كل معتل يبالوت فعل معتل آخر كهنا في حالة الرفع من هنا يقدر الضمة في حالة النصب كهنا ألف ياو متعذر حركة يقبلها واونا يا كهنا جن فتحان يقبلها جزم لا سوستم آخر ألف ميون آخر واو ميون آخر يا ميون من دونه يحذف حذف مرة حرف العلة متقالنا وماله كل سنة لا فأما الضمة فتكون علامة الرفع في 4 مواضع في الاسم المفرد منصرفا كان أو غير منصرف نحو قال الله وإذ قال إبراهيم وإذ قال موسى اسم مفرد أصلفنا وفي جمع التكسير منصرفا كان أو غير منصرف جمع تكسير من دزاو جمع تكسير من مالت جمع التكسير مالت جمع مالت ما دل على أكثر من 2 أردنا كولت بلي يتقوم جمع يبالال 3 4 5 مانيون جمع مالت يعني تكسير مالت دغمو يسالم تقراني ነው جمع سالمنا جمع تكسير تكسير مالت ما تغير حالة بناء مفرده مالت ما تغير حالة بناء مفرده تكسير مالت ما تغير حالة بناء مفرده مفرد لا ينبرو نيزت يقير جمع مالت مفرد لا كنبرو يحركه لوط ወይም ደግሞ የሐርፍ ጭማሪ ወይ የሐርፍ ቅናሽ የተደረገበት ጀምዕ ተክሲር ይባላል ለምሳሌ የሚያመጣልን ምሳሌ በእናይ እዚህ ጋር قال اصحاب موسى
أصحاب جمع صحب صاد حاء باء صحب مفرد يا نبر أصحاب ستل جمرك فيدل كيفيتو همزة جمرك أنهم كحاك أطلع ألف جمرك يحركة ملوط الله ስለዚህ የጀምዕ ሙከሰር ነው ማለት ግልጽ ነው አይደለ ሙፍረድ ላይ የነበረውን ይዘት ቀይሯል ወመሳኪኑ ተርضونها መሳኪኑ የሚለውን ብናይ ጀምዑ መስከኒን መስከን ሙፍረዱ መስከን ጀምዕ ሲሆን ምን ጨመረ አሊፍን መስከን ነበር ከሲንና ከካፍ ማከል አሊፍን ጨመረን مسكن كاف فتحة نبر مساكي كاف كسرة هنا كل صنعر الله سلزي مفرد لا ينبرون نزات هيك أي جمع من النلوالن جمع تكسير النلوالن هذا جمع تكسير علامة الرفع ضمانة هنا قال أصحاب موسى قال فعل ماضي نو أصحاب فاعل نو سلزي فاعل كون مرفوع هذا لم علامة رفعه ماذا ضمة ظاهرة في آخره جمع تكسير سيهون ضمان علامة الرفع من النوع ضمان ومساكن ترضونها مساكن دمو غير منصرف لم يلو مثالي أمتال لنا زورو علامة الرفع من النوع ضمان مساكن قل إن كان آباؤكم وأبناؤكم يميلو آية كان يميل الله የካነ ስሞች ናቸው እነዚህ ወይም አንዱ የካነ ስም ነው ሌላው ማዕጡፍ ነው እዛ ላይ ስለዚህ የካነ ስም ደግሞ መርፉዕ ነው ስለዚህ መሳኪኑ መርፉዓት ላይ አጥፍ የተደረገ ነው መርፉዕ ነው ይሄ ኢዕራብ ላይ ምን መጣበት ነው على كل حال መሳኪኑ ግን መርፉዕ መሆኑን አወቀ علامة الرفع ምንድነው ضمة ظاهرة على الأخير ግልጽ ነው አይደል ነገር ግን ይህ መሳኪኑ የሚለው ضማ በተንዊን ነው ያለ ተንዊን ያለ ተንዊን غير منصرف ስለሆነ ማለት ግን መፋዒል በሚለው ወዝን የመጣ ወደፊት እንደምናየው ብቻውን ከሰርፍ የሚከለክል ምክንያት ነው ወደፊት الاسم ممنوع من الصرف ላይ እናያለን መሳኪኑ ታዲያ مرفوع ነው بلا تنوين نعم وفي جمع المؤنث السالم وما حمل عليه ሁለት ቦታዎችን አየን ምን اسم مفردና ምን جمع تكسيرنا አየን علامة الرفعቸው ምንድነው ضمة ሶስተኛ علامة الرفع ضمة የሚሆንበት ቦታ وفي جمع المؤنث السالم وما حمل عليه جمع المؤنث السالم ማለት ባጭሩ ما جمع بزيادة ألف وتاء ألفنا تاء تجمروبت من يتدرج ألفنا تاء تجمروبت جمع يتدرج بعد تكالي جمع المؤنث السالم يبانا علامة الرفع شو من دنو ضمانه نجر من على وما حمل عليه ما حمل عليه ملحق من لا تشوناج جمع مؤنث سالم لا ملحق የሚባሉን حقيقة جمع ያልሆነ مفرد የሌለው ነገር ግን መጨረሻ ላይ በአሊፍና ታ جمع የተደረገ ምን እንለዋለን ملحق እንለዋለን ما حمل عليه የሚለው ምሳሌ ያመጣልናል ለዚህ ቦታ ላይ جمع المؤنث السالم ለሚለው ምሳሌ ያመጣ اذا جاءك المؤمنات اذا جاءك المؤمنات جاءك የሚለው ላይ ምንና ምን ያለ ይመስላችኋል فعل كونه مضاف አትልም اسم ሲሆን ብቻ ነው مضاف የሚባለው جاء فعل ነው لكن كاف ምንድነው مفعول ግልጽ ነው አይደል مفعول مقدم اذا جاءك المؤمنات ነው فاعل فاعل مؤخر إذا جاءك المؤمنات ستل المؤمنات ምንድነው ምንፈልገው ይሄንን ነው فاعل مرفوع علامة رفعه ضمة ظاهرة لماذا لأنه
من الجمع المؤنث السالم አይደለም مفرد ምንድነው ሙእሚን مفرد ሙእሚን ነው አሊፍና ታ ጨምረን ሙእሚናት አለ ግልጽ ነው አይደለም ስለዚህ ምንድነው جمع بزياده الف وتاء جمع مؤنث سالم ማለት ይሄ ነው وأولات الأحمال أولات የሚለው አሊፍና ታ አለበት ነገር ግን ይህ ኡላቱ የሚለው ሙፍረድ የለው اسم جمع ይባላል እንደዚህ አይነት اسم جمع ይባላል ሙፍረዱ ሌላ ቃል ሙፍረዱ ምንድነው ሌላ ቃል ለምሳሌ ذات ምንድነው እዚህ ጋር ኡላቱ አህማል የሚለው ወደ ሙፍረድ ቀይረው ከተባልክ ምንድነው የምትለው ذات حمل ذات ነው የምትለው እንጂ ኡላት ምን የለውም ሙፍረድ የለውም ኡላት ሙፍረድ ከሌለው ጀምዕ ሙአነስ ሳሊም ሐቂቃ አይደለም ምንድነው ሙልሐቅ ነው ማለት ግልጽ ነው አይደለ ሙልሐቁን بالجمع المؤنث السالم ነው የምንለው ይሄኔ ኡላቱ ልክ እንደ ጀምዕ ሙአነስ السالم في حالة الرفع من ይሆናል ضم ይሆናል ማለት وأولات الأحمال أجلهن أولات ምንድነው مبتدا ነው ማለት مبتدا مرفوع علامته ورفعه ضمة ظاهرة أولات مضاف الأحمال مضاف إليه أجلهن የሚለው ጁምላ خبر ነው ወደፊት እንደምናየው ኢንሻአላህ አራተኛ ስንት አየን ሶስት ያየናቸው ምንድናቸው اسم مفرد جمع تكسيرنا جمع مؤنث سالم ሶስቱ ከምን ነው ውስጥ ነው የሚገቡት የምን ነው ናቸው ከከሊማ አይነቶች ውስጥ اسم فعل حرف ሶስቱ اسم مفرد جمع تكسير جمع مؤنث سالم ምንድናቸው ሶስቱ اسم ናቸው ሶስቱም ስም ናቸው ግልጽ ነው አይደለም አራተኛው ፊዕል ነው የሚነግረን ምክንያቱም መረሳት የሌለባቸው መጀመሪያ ላይ ያሳለፍነው ነገር አለ علامه الاعراب لولت لسمنا لفعل سنكفل رفع لولتم አይደል اسم مرفوع ይሆናል فعلم مرفوع ይሆናል አይደል نسب ላይም እንደዛው اسم منصوب ይሆናል فعلم منصوب ይሆናል ሚለያዩት ምን ላይ ነው ጀርና ጀዝም ላይ ነው ጀር የምን ብቻ ነው የስም ብቻ ነው ጀዝም ደግሞ የፊዕል ብቻ ነው ጽና አይደለ ሶስቱን ስሞች ነገረን አራተኛውን ፊዕል ሲነገረን وفي الفعل المضارع فعل المضارع حالة الرفع ምንድነው ضمان መቼ الذي لم يتصل باخره شيء መጨረሻው ላይ ምንም ያልተቀጠለበት لم يتصل باخره شيء የሚለው እዚህ ጋር شيء የሚለው አሊፍ ዋውና ያ ነው የሚይዘው ግልጽ ነው አይደለም لم يتصل باخره الف او واو او ياء ማለት ወይም افعال الخمسه ካልሆኑ ማለት ግልጽ ነው አይደለም افعال الخمسه ከሆነ ረፍዓቸው በሌላ ነገር ነው افعال الخمسه ካልሆነ ግን ረፍዓቸው በምንድነው በضمه ያ ضمه ظاهر ሊሆን ይችላል ሙቀደር ሊሆን ይችላል ግልጽ ነው አይደለም اخر صحيح ከሆነ ضمه ظاهره ነው የሚሆነው اخر معتل كهنا ضمه مقدره ነው የሚሆነው ቀደም ሙቀደረን አይተናል يدعو محمد يدعو يقضي يخشى ضمه ነው ነገር ግን ሙቀደር ሶስቱም ቦታ ላይ ሳሊም ከሆነ ግን يذهب يجلس ياكل ምንድነው ضمه ظاهر ከሶስቱ አንዱ ሲቀጠልበት ሌላ ነገር ነው افعال الخمسه ይሆናል افعال الخمسه حالة الرفع በኑን ነው ወደፊት እንደምናየው ምሳሌዎችን ሲያመጣ نرفع درجات من نشاء نرفع የሚለው فعل مضارع مرفوع لماذا لتجرده من الناصب والجازم ስለዚህ ናሲብና ጃዚም ከሌለው ሁሉ ጊዜ مرفوع ነው ማለት فعل مضارع ሁሉ ጊዜ اعرابه
ከፊቱ ናሲብ ወይም ጃዚም ከሌለ ምንድነው መርፉዕ መርፉዕ ነው ማለት حالة الرفع ምንድነው مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره نرفع درجات من نشاء والله يدعو إلى دار السلام والله مبتدا يدعو የሚለው فعلك فاعلك مفعولك جمله በአጠቃላይ ምንድነው خبر ግልጽ ነው አይደለም يدعو የሚለውን ብቻውን ኢዕራብ ስናደርገው ምን ትላለህ فعل مضارع مرفوع وعلامة رفعه مرفوع لتجرده من الناصب والجازم وعلامة رفعه ضمة مقدرة على الواو يدعو واو على ضمة مقدرة في آخره منع من ظهورها ماذا الثقل يا ضمان ጨረስን ማለት ضማ علامة الرفع ሆኖ የሚመጣ ስንት ቦታ ነው አራት ቦታ ነው አንደኛ اسم مفرد ሁለተኛ جمع تكسير ሶስተኛ جمع مؤنث سالم እነዚህ ሶስቱም اسماء ናቸው አራተኛ الفعل المضارع الذي لم يتصل باخره شيء اسم مفرد ማለት ما دل على واحد ማለት ወይም ليس مثنى ولا مجموعا ማለት جمع تكسير ማለት ما دل على أكثر من اثنين مع تغير صيغة بنائه بناء صيغة تكيرو كولت بلية تقوم كونه جمع تكسير نرالا نار جمع مؤنث سالم من ما جمع بزيادة ألف وتاء እነዚህ ስሞች ናቸው فعل ደግሞ اذا لم يتصل باخره شيء የሚለውን ቅንፍ ውስጥ ምን ማለት እንችላለን اذا لم يتصل باخره شيء قد يتصل به ماذا الف ወይም ዋው ወይም ያ ከነዚህ ከሶስቱ አንዱ ያልተቀጠለ ከሆነ ነው የተፈለገው لم يتصل باخره شيء ማለት يعني لم يتصل باخره الف ولا واو ولا ياء ማለት ግልጽ ነው አይደለም ሶስቱም ከሌሉ يعني አንድ ነገር እዚች ጋር ሊመሳሰልብን አይገባም ምን ዋው የተቀጠለበት فعل من الاسماء الخمسه ዋው የተቀጠለበት فعل ስንልና አኺሩ የራሱ የከሊማው የሆነ ዋው አይመሳሰልብንም አይደለም ምሳሌ يذهب የሚለው አኺሩ ባ ነው አይደለም يذهب ዋው ጨመረ يدعو ያ ከዛ ዳል ከዛ አይን ከዛ ዋው ይሄ ዋው ልክ እንደ يذهب ላይ እንዳለው ዋው ነው እንዴ አይደለም يذهب ላይ ያለው ቀጣይ ነው አይደለም ዋውል ጀማዓ يدعو ላይ ያለው ዋው የራሱ ሲፈጠር يدعو የራሱ የከሊማው አንድ ክፍል ነው አይደለም دعا ነው ሶስት ፊደሎች ናቸው يدعو ስትል የራሱ የከሊማው ዋው ነው አይደል እንዴ يدعو ስትል يذهبون ኑንን ስቀንስ يذهبوا ግን ያለው ዋው ምንድነው ይሄ ضمير ነው የሚቀጠለው አፍዓሉ الخمسه ያስባለው ግልጽ ነው አይደለም ይሄንን እንዳይመሳሰልብን ነው على كل حال آخر ላይ ዋው ወይም አሊፍ ወያ ያልተቀጠለበት ከሆነ ምን ይሆናል علامة رفعه ماذا ضمة إما ظاهرة وإما مقدرة صحيح الآخر كونه ظاهران معتل الآخر كونه مقدر نعم رفع ጨረስን ማለት ነው ወደ ነስብ لا كرفع واو جمعنا وضمان ጨረስን أصليان ጨረስን ወደ واو ሄደን ምን አለ وأما الواو فتكون علامة الرفع في موضعين واو علامة الرفع የሚሆነው ሁለት ቦታ ብቻ እነዚህን ቦታዎችን በቁጥራቸው ወደም በመሐፈዝ አለበት ሁለት ቦታዎች واو علامة الرفع ይሆናል አለ
አንደኛው ቦታ في جمع المذكر السالم وما حمل عليه جمع المذكر السالم جمع ማለት ቀደም አውቀናል ما دل على اكثر من اثنين ከሁለት በላይ የጠቆመ جمع ይባላል مذكر ለወንዶች የሚሆን بخلاف المؤنث جمع مذكر አለ جمع مؤنث አለ مؤنث የሴቶች ነው مذكر የወንዶች ነው አይደለም ሳሊም ቀደም አሳልፈናል ምንድነው حالة البناء مفرده مفرد ላይ የነበረውን حال ያልቀየረ ግልጽ አይደለም ያልቀየረ ስለዚህ ባጭሩ ምን ልንል እንችላለን جمع المذكر السالم ما جمع بزيادة واو ونون أو ياء ونون ማለት እንችላለን ما جمع بزيادة واو ونون أو ياء ونون ማለት እንችላለን مسلمون مسلمين جمع مذكر سالم ማለት ይሄ ነው ግልጽ አይደለም ما دل على أكثر من اثنين وسلم حالة بناء مفرده من التكسير ከሁለት በላይ የጠቆመ مفرد ላይ የነበረውን ይዘት ያልቀየረ ከሆነ جمع مذكر سالم ግልጽ አይደለም ወይም ضابطون በቀላሉ ምናለን ما جمع بزيادة واو ونون أو ياء ونون واو ونون في حالة الرفع هون منايا ياء ونون في حالة النصب والجر ودفت منايا وما حمل عليه ما حمل عليه ደግሞ ملحق جمع مذكر سالم ላይ ملحق የሆኑ የجمع مذكر سالمን شرط ያላሟላ ከሆነ ملحق እንላለን ለምሳሌ جمع مذكر السالم ምንለው ምንድነው لابد أن يكون علما أو وصفا لمذكر عاقل خال من تاء التأنيث كنصنع አይደለም ዓለም ወይም ወስፍ መሆን አለበት ስም ወይም ወስፍ መሆን አለበት ስም ወይም መገለጫ ወስፍ መሆን አለበት كنصنع አይደለም ሙስሊም የሚለውን ብንወስድ ስም ነው ምንድነው لمذكر ለወንድ መሆን አለበት ሙስሊሙን አይሰነል የወንድና عاقل ለዑቀላዎች የተቀመጠ ስም ሙስሊም ካፊር ሙናፊቅ የሚባለው ግድግዳ ጣሪያ ምናምን አይደለም ለዑቀላዎች ነው አይደለም ለዑቀላዎች ነው خالي من تاء التأنيث تاء التأنيث منور የለበትም ለምሳሌ طلحة የሚለው የወንድ ስም ነው የወንድ ስም ነው የሴት ነው የወንድ ነው ግን تاء التأنيث አለ ስለዚህ طلحة جمع مذكر سالم አይደረግም محمد ግን ይደረጋል محمدون ማለት ትችላለህ طلحون ወይም طلحتون ግን አይባልም ግልጽ ነው አይደለም تاء التأنيث منور የለበትም ከነዚህ ሸርጦች ያጓደለ ሲሆን ሙልሐቅ ነው የሚባለው ሙልሐቅ ምንለው አረቦች ልክ እንደ ጀምዕ ሙዘከር ሳሊም استعمال አድርገውት ስናገኛል ልክ እንደ ጀምዕ ሙዘከር ሳሊም استعمال አድርገውታል ነገር ግን የጀምዕ ሙዘከር ሳሊም ሸርጥ ማያሟላ ከሆነ ሙልሐቅ እንለዋለን ምሳሌ ያመጣል ምን አለ ويومئذ يفرح المؤمنون يفرح المؤمنون مؤمنون የሚለውን ብንወስድ يفرح فاعل مرفوع نوع علامة رفعه ماذا الواو نيابة عن الضمة مؤمنون سند واو علامة الرفع نون اسم النات كتاباتكم من تلالاج مجمرة مفرد مؤمن نادر المؤمن مرفوع سنادر واو قطلنበት ሙስሊሙ ሙእሚኑ ሆነ ኑን ከት መጣች عوض عن التنوين مفرد ላይ የነበረው ተንዊን ምትክን ሙእሚኑን مفرد
ሙእሚኑን ሙእሚናን ሙእሚኒን ተንዊኗ ምን ይሆናል ኑን ሆኖ ይመጣል ማለት ነው ስለዚህ المؤمنون ስትል ምን ትላለህ ሙእሚኑን فاعل مرفوع وعلامه رفعه الواو نيابه عن الضمه والنون عوض عن التنوين لا محل لها من الاعراب لا محل لها من الاعراب اعراب وتلات ግልጽ አይደለም إن يكن منكم 20 صابرون 20 የሚለው ነው የምንፈልገው إن يكن منكم 20 يكن كان اسمه مرفوع علامة رفعه ماذا الواو لأنه ملحق بالجمع المذكر السالم كناتم 20 مفرد አለው مفرد 20 ነው እንዴ አይደለም ስለዚህ ሙልሐቅ ነው ማለት ግልጽ ነው አይደለም والنون 20 سنة والنون عوض عن التنوين عوض عن التنوين ነው ግን እዚህ ጋር ሙልሐቅ ላይ ይሄ 20 መጀመሪያም ሲፈጠር 20 የሚባል ሙፍረድ የለውም ግልጽ ነው አይደለም وفي الاسماء السته جمع مذكر سالم አንደኛውን አየን ዋው علامه الرفع የሚሆነው ስንት ቦታ ነው ብሎ ነበር ሁለት ቦታ አንደኛው جمع مذكر سالم ነው አሳልፈናል ሁለተኛው ቦታ ምን አለ الاسماء السته اجرهم እያለ ስንት ነበሩ አንድ ጨመረ አሁን اسماء الخمسه ነበር አሁን አንድ ጨመረ ምንድናቸው እነዚህ ስድስቱ وهي ابوك اخوك حموك فوك هنو هو የተሻለ ነው ይላሉ ሀኑ ከብለው ሙኻጠብን ባስቀያሚ ንግግር ቀጥታ ከማናገር ሀኑ ከማለት ይቻላል ኢዕራብ ላይ ችግር የለውም ግን ሀኑ ከማለት ሀን ማለት አስቀያሚ ነገር ማለት ሀኑ ከስትል ያንተ አስቀያሚ ነገር ማለት ወይም ያንተ ነውር ማለት እንደዛ አይባልም ተአዱበን ሀኑሁ ለጋኢብ ነው የምታደርገው ይላል على كل حال ذو مال ስንት ነው ስድስት ምን ጨምሮ ነው ሀኑ ሚለውን ጨምሮ ነው ሀኑ ታዲያ ኺላፍ ያለው ስለሆነ ነው ኺላፍ ያለው አንዳንዶች ከነዚህ ከአምስቱ ያካተውና እስማኡ ሲታ ይላል ሌሎች ደግሞ አይ ከዚህ ውስጥ አይገባም አቡን አኹን ሀኑን ከዳ ማን አቡን አኹን ሐሙን ከዳከ ወሀኑ والنقص في هذا الأخير أحسن والنقص في هذا الأخير أحسن إلى الألفية في هذا الأخير هن لا نقص يتشالنا يعني لك اسم مفرد إعراب مرق يتشالنا هنوك ويم هنوها هنها هنيها كل سنة الله واو ألفنا ياء ساينور إعراب مرق يتشالنا إلى كل سنة الله على كل حال ከነዚህ ውስጥ ያካተቱም ስላሉ አጠቃላይ 6 አደረገልን እነዚህ 6ቱ አስማኡል ኸምሳ የሚባሉት እነዚህ ስሞች ራሳቸው ብቻ ናቸው ማለት ነው የፈለኩት አፍዓሉል ኸምሳ እና አስማኡል ኸምሳ አፍዓሉል ኸምሳ ላይ الامثله الخمسه ልንለው እንችላለን በዛ ምሳሌ ማንኛውም ፊዕልን እናስገባ እንችላለን አይደል አፍዓሉል ኸምሳ ላይ ምሳሌ يذهبان تذهبان يذهبون تذهبون تذهبين እነዚህ አምስቱ ናቸው ነገር ግን ከذهب ውጪ ሌሎችም አፍዓሎች ሊገቡ ይችላሉ አይደል تجلسان يجلسان يجلسون تجلسون تجلسين تقرأان يقرأان يقرؤون تقرؤون تقرئين تكتبان يكتبان يكتبون تكتبون تكتبين تكتبين ይሄ እንግዲህ አምሲለቱል ኸምሳ እዚህ ጋር ግን አብ ራሱ ነው ሌላ የሚቀየር ነገር የለም አብ ራሱ ነው አስማኡል ኸምሳ የሚባለው አቡ ከስተል አኽ ራሱ ነው ሐም ራሱ ነው ፉ ራሱ ነው ሀን ራሱ ነው ዙ ራሱ ነው እነዚህ ራሳቸው ብቻ ናቸው አፍዓሉል ኸምሳ ወይም ማን አስማኡ ሲታ የሚባሉት አስማኡ ሲታ እነዚህ 6ቱ ናቸው ነገር ግን
አቡከ አኹከ እያለ ያመጣልን ሸርጣቸውን ያሟሉ ምሳሌዎችን ለማሳየት ፈልጎ አቡከ ያለው ለምሳሌ ከሸርጥ ውስጥ አንዱ ሙዳፍ መሆን ስላለበት አቡከ ያለው እንጂ ካፍ ግድ አይደለም ካፍን ልናነሳውና ምን እንችላለን አቡ ها أبوهم أبو محمد أبو عائشة ማንኛውም ሙዳፍ ኢለይህ ከሱ ጋር ልናስጠጋ እንችላለን አቡከ ያለው ግን ለምንድነው ምሳሌው የተሟላ እንዲሆን ፈልገው እንጂ አስማኡል ኸምሳ ምንለው ከዚህ ውስጥ ካፍን እንቀንስና ምን ልንል እንችላለን አብ አኽ ሐም ፉ هن ذو ናች አስማኡል ኸምሳ እነዚህ ናች ግልጽ ነው አይደለም ነገር ግን አስማኡል ኸምሳ ተብለው እንደዚህ አይነት ኢዕራብ ሊኖራቸው 6 ሸርጦችን ማሟላት አለባቸው ስንት ሸርጦች 6 ሸርጦችን ማሟላት አለባቸው 6 ሸርጦች ስንል አራቱ ሽሩጦች ሁሉንም የሚመለከት አንዱ ሸርጥ ፉም ብቻ የሚመለከት ሌላ አንድ ሸርጥ ደግሞ ዙ ብቻ የሚመለከት አጠቃላይ 6 ሸርጦች ማለት ነው ግልጽ ነው አይደለም አጠቃላይ 6 ሸርጦች ናቸው አንደኛው ሸርጥ أن تكون مضافة مضاف مهون على أب مضاف أبو كستل أبو مضاف كاف مضاف إليه أبو عائشة كالك أبو مضاف عائشة مضاف إليه أنا أرى ليلا سم ودن نسو متأجات علبت ماله نزي أب أخ حم ذو فو مضاف مهون على ግልጽ ነው አይደለ ሙዳፍ ካልሆነ እዚህ ውስጥ አይገባም ሁለተኛ አንተ ከሆነ اضافتها الى ان تكون اضافتها الى غير ياء المتكلم ياء المتكلم يمجمران سو ميطقمو ضمير ግልጽና አይደለም جاء اخي زرت ابي اخي ابي سل يا መጣ አይደለም ይሄኔ አስማኡል ኸምሳ ውስጥ አይገባም ወይም የአስማኡል ኸምሳ ኢዕራብ አይኖረውም جاء أبي بل أبي فاعل نو مرفوع علامة رفعه ضمة مقدرة على ما قبل ياء المتكلم قدم يسالف درسنا جاء اسمه الخمسة الله اسمه الخمسة به النورو جاء أبوك من دنو مرفوع علامة رفعه من دنو واو نيابة عن الضم عارف اسمه الخمسة علامة الرفع ضمان مضاف سيهوننا ودياء المتكلم قال هنا أبي أخي قال كوين أزيست أجابة يا مهون اللبت مضاف إليه يا مهون اللبت كيا أوتي مهون اللبت كل سنة هذا سوستيني أن تكون مكبرة أن تكون مكبرة مكبرة يعني يا مصغرة تكراني مصغر على هنا مكبر تعريف لا مرق مصغر موك مصغر على هنا مكبر الأصل في الأسماء أن تكون مكبرة
ግልጽ ነው አይደለም አስማዕ ላይ ምንድነው አንተ ኮነ ሙከበረተ ሙሰገር የሚደረገው ለገረብ ለሆነ ምክንያት ተስጊር ታደርገዋለህ ሙሰገር ካልሆነ ሙከበር ነው ማለት ሙሰገር ማለት ታዲያ ፉዐይል ወይም ፉዐይል በሚለው ወዝን የመጣ ሙሰገር ይባላል ፉዐይል ወይም ፉዐይል ኩተይብ ፉዐይል ነው ሱሄይል ሰህል የሚለውን ተስጊር ስታረግ ሱሄይል ፉዐይል በሚለው ወዝን ማለት ነው ግልጽ ነው አይደል ታዲያ እነዚህ አብ አኽ የመሳሰሉት ተስጊር ከተደረገ ለምሳሌ አብ የሚለውን ኡበይ አኽ ከሆነ ኡኸይ ተስጊር ከተደረገ እዚህ ውስጥ አይገባም جاء ابوك ስትል اسماء الخمسه ነው جاء ابيك جاء اخيك ስትል ግን እዚህ ውስጥ አይገባም ልክ እንደ اسم مفرد علامه الرفع ضمه ነው የሚሆነው جاء ابيك ابي مرفوع وعلامه رفعه ضمه ظاهره على اخره ابي ግልጽ ነው አይደል أن تكون مكبرة أردتني شرط نعم فونك من طاعتك بفيت ها لا إن زين أردتم شرط على الجرسنا تكون مضافة مكبرة أردتني أمي يقول لن شرط على ذكروني أن تكون مفردة أن تكون ماذا مفردة مفرد مهنا لباتشو أب مفردنا آباء جمعنا أبواني مثنى جمع زيست أجابة أخ مفردنا إخوان أخوان زيست أجابة كل سنة عرلا أخ بتشان مفرد وبتشان زيست ميجابة أب مفرد وبتشان زيست ميجابة أمستني شرط ما نم بتشان من ملكتنا على القاتشو ما نم من ملكته ما نم من ملكته أن تكون فام بتشان من ملكته خالية من الميم مالت لغة بعربية أف لا مالت فم عندنا لغانو فو ليلانيو لغان افتح فاك مالت تشلاله افتح فمك مالت تشاله تارا أسماء الخمسة وسط ميجابا فم سايهن فو بتشان ميمي لله ماله كل سنة لا ميمي لله سدستينيو شرط ما نم ملكتنا بيا شوالو ذوم بتشان ملكت أن تكون ذو بمعنى صاحب ذو مال مالت من دنو صاحب المال ولد هل تكون ذو هل لها معنى غير صاحب نعم لها معنى غير صاحب صاحب كملوا للا معنى لات في لغة الطيء ميبالو كعربية بوصوت جست ذو بمعنى الذي متى الذي اسم موصول هنا متى اسم موصول هنا متى ذو ياز يست اجابام انسان عرلا فإن الماء ماء أبي وجدي والبئر ذو طويت وذو حفرت
البئر ذو طويت وذو حفرت يعني والبئر الذي طويته وحفرته من الذي بمعنى الذي يهجن እዚህ ጋር اسماء الخمسه ላይ ያለው ذو بمعنى صاحب እነዚህ ስድስቱን ሸርጦች ያሟላ ከሆነ اسماء الخمسه ወይም اسماء السته ሚለው ውስጥ ይገባል اسماء السته يرفع بماذا بالواو ነው እዚህ ጋር رفعون ይያያል ምሳሌ አመጣለን ምሳሌዎችን እናስተውል قال ابوهم ቀደም ያልኳችሁ አያችሁ አቡካ አይደለም አቡሁም ምክንያቱም ሙዳፍ መሆን አለበት ነው ሙዳፍ ኢለይሁ ግን ያ ብቻ መሆን የለበትም ነው እንጂ ከያ ውጪ ማንኛውም መሆን አለበት ማንኛውም መሆን ይችላል አይደል ስለዚህ ምን አለ قال ابوهم የሚለው ፋዒል ስለሆነ مرفوع ነው وعلامه رفعه ماذا الواو نيابه عن الضمه ابو مضاف هم مضاف اليه ግልጽና አይደለም ሙዳፍ መሆን አለባቸው ብለናል ስለዚህ اسماء الخمسه ሁሉ ጊዜ የመጀመሪያውን አቡ ሙዳፍ ቀጥሎ ያለውን ሙዳፍ ኢለይህ ابو مضاف هم مضاف اليه مبني على السكون في محل الجر اذ قالوا ليوسف واخوه احب الى ابينا منا اذ قالوا قال በኋላ ያሉት مقول القول جمله በአጠቃላይ في محل نصب ነው ግን ከስር ያለውን ጁምላ ለዩሱፍ ወአኹሁ ዩሱፍ ሚለው ሙብተዳ ወአኹሁ ሙብተዳ ላይ عطف ተደርጓል ስለዚህ ምንድነው مرفوع علامه رفعه واخوه ሚለው الواو نيابه عن الضمه اخو مضاف والهاء مضاف اليه مبني على السكون في محل الجر مبني على الضم نعم ماذا قلت مبني على الضم مبني على الضم هو ميلو مبني على الضم في محل الجر واخوه احب الى ابينا منا እዛው ላይ ሁለት اسماء الخمسه ነው ያለው አንዱ አያ ላይ አንደኛ اخوه የሚለው ሁለተኛ አቢና የሚለው አያችሁት አቢና اسماء الخمسه ነው ነገር ግን እዚች ጋር ለሐለቱ الرفع አይደለም ምሳሌ የሚሆነው ወደፊት ምናየው ነው ኢላ حرف الجر لا አቢና مجرور ነው علامه جره الياء ወደፊት እናየዋለን وجاء حموك وهذا فوك وهنوك جاء حموك حموكي ነው ግን حموكي ማለት يعني አማቾችሽ ማለት የባል ዘመዶች ሐም ይባላሉ የሚስት ዘመዶች ደግሞ ختن ይባላሉ ይላሉ በአረብኛ የባል ዘመዶች بالنسبه اليها ማለት ለሴት ልጅ የባሏ ዘመዶቿ ምንድናቸው ሐም ነው ስለዚህ ሐሙኪ ለሴት ስለሆነ ሐሙኪ ነው የምንለው ማለት ነው ሐሙኪ ልንል እንችላለን ሐሙ አኢሻ ሐሙ ዘይነብ ማንኛውም ሙዳፍ ኢለይህ ማድረግ እንችላለን አይደል جاء فعلنا حمك فاعلنا وعلامه رفعه الواو عرف فوك وهذا فوك سل هذا مبتدا فوك خبر مرفوع علامه رفعه ماذا الواو نيابه عن الضمه فو مضاف والكاف مضاف اليه في محل جر مبني على الفتح هنوك هذا هنوك هنوك خبر مرفوع علامه رفعه ماذا الواو اسمه الخمسه علامه الرفع واو نون ماذا وانه لذو علم انه ذو ملو خبر ان مرفوع ان اسمها الا خبر دم ذو عدلا مرفوع علامه رفعه ماذا الواو ذو مضاف علم مضاف اليه ماذا مجرور على الكسره ስለዚህ በዚህ መሰረት علامه الرفع واون ጨረሰን ማለት ነው ጥያቄ ማጠናቀቂያ علامه الرفع ስንት ናቸው
አራት ናቸው አንደኛ ضمة ሁለተኛ ዋው ሶስተኛ አሊፍ አራተኛ ኑን ከዓላመቱ ረፍ ضمة ስንት ቦታ አለው አራት ቦታ አንደኛ اسم مفرد ሁለተኛ جمع تكسير ሶስተኛ جمع مؤنث سالم አራተኛ الفعل المضارع الذي لم يتصل باخره شيء كعلامه الرفع واو ስንት ቦታ አለው ሁለት ቦታ አንደኛ جمع المذكر السالم ሁለተኛ اسماء الخمسه ወይም اسماء السته አይደል اسماء السته በዚህ ኢዕራብ የሚደረገው ስንት ሸርጥ ሲያሟላ ነው ስድስት አንደኛ أن تكون مضافة ሁለተኛ ወደዚህ ማየት ይቻላል أن تكون إضافتها إلى غير ياء المتكلم ሶስተኛ أن تكون مكبرة አራተኛ أن تكون مفردة አምስተኛ أن تكون فو خالي من الميم سدستኛ أن تكون ذو بمعنى صاحب وصلى اللهم وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين